هذا احمد الكرخي، احلى احمد الكرخي، احلى كباب، احلى باشا، احلى سان انطونيو، احلى خبز، احلى تنور، احلى مكسيكانو. وينو؟